والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. اللهم اغفر لنا ولمشايخنا ولمن تعلم منا. فبعد فيقول المصنف رحمه الله: ثم القدر الذي ينكر من فعل بعضهم زنا كثرة جيم لاي نعم كثرة مكفرات الذنوب لديهم الناس زن ወንጀልን የሚያሳብስ ነገር መብዛቱ ይላል። فإنهم النص يتوفر لهم للنص ብዙ አላቸው من المكفرات ከአባሽ ነገሮች ማለም የተወፈር ለغيرهم ለሌላው የሌለው فإذا كان قد صدر من أحدهم ذنب ካንዳቸው ወንጀል ቢገኝ فيكون قد تاب منه ተመልሶ ሊሆን ይችላል أو أتى بحسنات تمحوه ወይም ያብሰው ወንጀል ሐሰና ይዞ መጥቶ ሊሆን ይችላል ፈጽሞ ሊሆን ይችላል መጥቶ የሚለው ፈጽሞ ሊሆን ይችላል ማለት ነው። أو غفر له ወይ ደግሞ ተምሮለት ሊሆን ይችላል بفضل سابقته ባሳለፈው ደረጃ أي سابقته ማለት الأعمال الصالحة التي فعلها قبله ከዛ በፊት ከወንጀሉ በፊት በሰራቸው خير ስራዎች ማለት ነው። أو بشفاعة محمد صلى الله عليه وسلم الذي هم أحق الناس بشفاعته أو ابتلي ببلاء في الدنيا كفر به عنه بلنا أي امتحنا ويتفتنوا ليون شلال وأصيب بمصيبة مصيبة درسبت ليون شلال موحي عنه كصفية بسبت هنا ذلك الذنب يا وانجل بسببها بزاء وانجل مكنيا بزاء بدرسبت مصيبة مكنيا كما في الصحيح صحيح استندال لو أن رسول الله صلى الله عليه وسلم قال اللهم صل عليه الصلاة والسلام على تاتشم ويصيب المؤمنات مؤمنا فعينكهم من وصب كتعب وصب تعب مالا ذكا أو وصب ملو همم بالثلث ولا نصب ملو تعب من الآن من وصب كهمم ولا نصب كتعب كذكا مالا ولا غم كتنكت غم مالت كذب في ያለፈ ነገር ሆኖ መላልሶ ሲያስጨንቀው غم ይባላል። هم የሚባለው ደግሞ ወደፊት ስለሚገጥመው ነገር ሲያስብ እንደገና መጨነቅ ولا حزن حزن ከዚህ በፊት ስላለ ነገር حتى شوكة وشاكوا የሚወጋት የሆነች ሾህ ሳትቀር إلا كفر الله بها بالخطايا الله ወንጀሉን ያራግፍለታል ነው። والصحابة صحابዎቹ ታዲያ أولى الناس بذلك ይሄ እንደዚህ የትኛው ሙእሚን ሙሲባ ሲገጥመው ሾህ ሳይቀር እንኳን አይደለም ትላልቅ እንኳን አይደለም በልጅ መፈተን እንኳን አይደለም ገንዘቡ ሁሉ ጠፍቶ እንኳን አይደለም የሰው ሁሉ ሞቶ ይቀርና አንድ ሾህ እንኳን غم هم نصب وصب እነዚህ ሁሉ ምንድናቸው ሙከፊራት ሊዙኑ ናቸው ወንጀልን አሳባሽ ናቸው። نعم الصحابه ደግሞ اولى الناس بذلك ናቸው በዚህ ከማንም የበለጠ የተገቡ እነሱ ናቸው። فإذا كان هذا في ذنوب المحققة ይሄ ذنوب المحققة ላይ ከሆነ الواقعة منهم فعلا እነሱ በእርግጥም ሰርተው ስላሉ ወንጀሎች ይሄንን ካል وأن لديهم رصيدا من الأعمال الصالحة التي تكفرها رصيد ማለት በመሰረቱ ባሁኑ ቋንቋ አካውንት ውስጥ ያለ ገንዘብ ነው ረሲድ የሚባለው وأن لهم رصيدا ለነሱ رصيد አላቸው ብለን ካል من الأعمال الصالحة كأعمال الصالحة التي تكفرها ያንን ያለፈን ለሰሩት ወንጀላቸው ያሳለፉት የሆነ خير ስራ አላቸው ብለን ካል فكيف بالأمور التي كانوا فيها مجتهد ሆነው የሰሩትን ጉዳይ ያነሳን እንዴት እነሱ መተቸት እንችላለን ነው። الاجتهاد ማለት وبذل الطاقة في معرفة الحكم الشرعي شرعي حكم ለማወቅ የሚደረግ የራስ ጥረት ተጋት اجتهاد ይባላል። هو بذل الطاقة ይብላል። ጣቃ ማለት ችሎታን ማበርከት في معرفة الحكم الشرعي ጣቃ ማለት የቻለውን ያህል ማለት ነው የችሎታውን ሁሉ ማበርከት አንድን ሸሪዓው ሁክም ለማወቅና
ጥናት ለማድረግ የችሎታውን ሁሉ ማበርከት ምን ይባላል ኢጅቲሃድ ይባላል እና ሙጅተሂድ ናቸው ብሎ ማለት ዑለማዎቹ ምን ያደረጉ ናቸው ማለት ነው ጣቃቸውን ችሎታቸውን ያህል ሁክሙን ለማወቅ ጥረት ያደረጉ ሰዎች ናቸው ማለት ነው ሙጅተሂዶች نعم فكيف بالأمور التي كانوا فيها مجتهدين إلى نعم إن أصابوا فلهم أجران مجتهد يونبه قدام كقدموا حقا فلا تأجر الله تعالى وإن أخطأوا كتساساتوا فلهم أجر واحد عند من الله تعالى عند أجر الله تعالى والخطأ مغفور تتفهجوا دمه استمارنا منه كما سبق بيان دليل ذلك قريبا بقربون دا صلفناه ما سرجون بكملكته يا الله النبي عليه الصلاة والسلام يالوتن إذا حكم الحاكم فاجتهد فأصاب فله أجران فأخطأ فله أجر واحد هي حديث صنع فإذا سلزي فما يصدر من الصحابي كصحابي ميجن ونجر من خطأ كسيتت على قلته كما نسمجا فهو بين أمرين فهولت نجر فهولت عندنا ميانو الأول يمجمره أن يكون صدر عن اجتهاد كاجتهاد ليون الشلال وهو فيه مأجور وخطأ مغفور كتساساته أجر له خسوي عندنا خطأ دم مغفور يعني والثاني ثلاثة يوم أن يكون صدر عن غير اجتهاد كاجتهاد وجهي وعنده من الأعمال والفضائل والسوابق الخيرة ጥሩ የሆኑ ሰዋቢቆች ሰውየው አለው አማለው صالح አለው ما يكفره ويمحوه የሚያብስለት እሱን የሚያራገፍለት عن غير اجتهاد እንኳን ስለሰራው መጥፎ ነገር ብናነሳ ማለት ነው አን اجتهاد ከሆነ اجتهاد ራሱ ሰውየውን የሚያስመነዳው ነው وقوله كذا وهلا من ይላል አንድ ነገር በመሰረቱ ሰዎች ምንድነው ሷሃባም ማንንም ነው መጀመሪያ ጉዳዩ ስህተት መሆኑን ማወቅ ያስፈልጋል ስለ አንድ ነገር ጉዳዩ ራሱ መጀመሪያ ስህተት ነው ወይ ብሎ ማወቅ ያስፈልጋል ከኢንካር በፊት አሁን አንዳንድ ሰዎች ሙአዊያ ላይ ኢንካር ያደርጋሉ አልይ ላይም ኢንካር የሚያደርጉ አሉ እነዚህ በዘመናቸው እንግዲህ የተጋጩ ሰዎች ናቸው አይደል ከሷሃቦች ኢንካር ሲያደርጉ ግን ሰዎቹ ራሱ ስለ ጉዳዩ እውቀት ሳይኖራቸው ዝም ብለው በደመነፍስ ለምን ተጋጨ ብሎ ተነስተው ኢንካር ያደርጋሉ እና ስለ አንድ ነገር ከኢንካር ምን ይቀደማል መጀመሪያ ጉዳዩ መረዳት አሁን የዘመናችን ትልቁ ፈተና ሰዎች ብድግ ብለው ኢንካር ነገሮችን ሳይጠነቅቁ ሳያውቁ ማለት ወደ ኢንካር ይገባል ይሄ ሙሲባ ነው ጉዳዩ ኺላፍ ያለው ሊሆን ይችላል ኋላ ሰውዬ ያፍርበታል ከኢንካር በፊት መጀመሪያ ማወቅ ነው አንድ ነገር ثم القدر الذي ينكر من فعل بعضهم ከአንዳንዳቸው ተግባር ኢንካር የሚደረገው ቀድር ደግሞ ኢንካር የሚደረገው የሆነ ያህል አለ አይደል ያ ያህል ደግሞ هو كالتلخيص لما سبق እንግዲህ እዚህ ጋር የተናገሩ ሼኹ የተናገሩት ነገር ኢላ አኺሪ የተናገሩት ወሬ ከዚህ በፊት ያሳለፉት ንግግር አለ መልስ ሰጥተዋል እሱን እንደ መጭመቅ ነው እዚህ ያደረጉት ወይም አጠር አድርጎ እንደማምጣት وبيان فضائل الصحابه اجمالا صحابዎቹ ደረጃ በጥቅሉ ሲገለጽ وهي الإيمان بالله ورسوله وهو أفضل الأعمال كسراوت كله بلاته توحيد الله الإيمان بالله ورسوله ولتنيو الجهاد في سبيل الله الله من جد متاقل لإعلاء كلمة الله الله قال كف لمارك وهو ذروة سنام الإسلامي يسلمنا سنام قنشو يسلمنا سنام شانيا ذروة قنشو كشانيا لي يميلك تصور الله لم جمال لك يعني ذروة نلوال سنام سنام ذروة سنام الإسلام منه جهادنا يعني حقق والسوت جاهدوا في سبيل الله لإعلاء كلمة الله نعم صوصتنيو الهجرة في سبيل الله الله من جد ما استاقلنا وهي من أفضل الأعمال أردتني النصرة لدين الله يا الله عندي مرداتنا قال تعالى وينصرون الله ورسوله أولئك هم الصادقون الله أننا ملكتنيون
ይረዳሉ ማለት ዲንን ይነصራሉ ማለት ነው النصرة لدين الله ማለት نصرة الله ورسوله لذا وينصرون الله ورسوله ብሎ ቁርአን ላይ አምስተኛ العلم النافع والعمل الصالح ያላቸው فضائل እነዚህ ነገሮች አሏቸው ሰሃቦቹ ጠቃሚ የሆነ እውቀት ጥሩ ስራ አላቸው ስድስተኛ انهم خير الخلق بعد الانبياء ከአንቢያዎቹ በኋላ በላጭ ሆነ ፍጥረት ቢኖር እንደ ፍጥረት ራሱ الصحابه ናቸው فامه محمد صلى الله عليه وسلم خير الامم كما قال تعالى كنتم خير امه اخرجت للناس ለሰዎች ከተወጡት ኡማዎች በላጭ ሆናችሁ ማናችሁ ብሏል وخير هذه الامه صحابه رسول الله صلى الله عليه وسلم لقوله عليه الصلاه والسلام نبي صلى الله عليه وسلم ከዚህ ኡማ እንግዲህ ኡማው كنتم خير امه اخرجت للناس የተባሉት ከዚህ ኡማ ደግሞ በላጮቹ الصحابه ናቸው ስለዚህ እነሱ ምንድናቸው ማለት ነው خير الخلق ናቸው بعد الانبياء الصحابه لقوله عليه الصلاه والسلام النبي صلى الله عليه وسلم سلالو خيركم قرني ከናንተ በላጫችሁ የኔ ክፍለ ዘመን ነው አሉ ثم الذين يلونهم ከዛም እነሱ የሚቀጥሏቸው ብለዋል الحديث اكمل الحديث ማለት ነው الحديث ነው ሰባተኛ انهم الصفوه እነሱ ምርጦች ናቸው من قرون هذه الامه ከዚህ ኡማ ክፍለ ዘመኖች ሁሉ التي هي خير الامم واكرمها على الله كأمه ሁሉ በላጩ ከኡማው ሁሉ አላህ ዘንድ የተከበሩት እኛው ኡማ ናቸው ኡመቱ መሐመድ ናቸው ከኡመቱ መሐመድ ደግሞ صفواዎቹ ምርጦቹ الصحابه ናቸው رضي الله عنهم جميعا كما في الحديث الذي رواه الامام احمد ان النبي صلى الله عليه وسلم قال النبي صلى الله عليه وسلم እንዳሉት من بلغال የኛን ኡማ በተመለከተ ረሱሉ አለይሂ ሰላም አንቱም توفون 70 امه እናንተ 70 ኡማን ነው ሞልታችሁ የምትመጡት توفون ማለት تتمون ማለት እናንተ 70 ኡማ ከዚህ በፊት አልፏል 70ኛ ኡማ ሆናችሁ ነው የመጣችሁ 70ኛ ኡማ ሞይ ሆናችሁ አንቱም እናንተ خيرها ካለፉት ኡማዎች ሁሉ በላጭና واكرمها على الله سبحانه الله ዘንድ የተከበረው እናንተ ናችሁ ይሄ እንግዲህ ይሄን ሐዲስ ይታይ 70 ነብይ ወይም 70 ረሱል ያለፈ ነው አይደለም የሚመስለው ምን ስለምን አንቱም توفون 70 ኡማ እናንተ ስንተኛ ሞልታችሁ ነው የመጣችሁት ይያሉ 70 ኡማ አንቱም توفون 70 ኡመተ አንቱም خيرها واكرمها على الله لأن هي إذا نظرت إلى الظاهر يشكل عليك لمن في بعض الأحاديث حديثوቹም ሰይናቸው ብዙ ሺህ ነቢያት እንደተላኩ መጥቷል እና ረሱሎቹም ብዙ ናቸው አንቱም 70 ኡማ የተባለው ታዲያ አንቱም توفون 70 ኡማ የተባለው ነው ከተባለ ምን እንላለን ትላልቅ የሚባል ተከታይ ያላቸው እነዚህ ናቸው እናም ረሱሉ አለይሂ ሰላም ትላልቅ የሆነ ኡማ ካላቸው 70ኛ ሞይ ሆኖ ነው የሳቸው ኡማ የመጣ ትላልቅ ከሆኑ እንጂማ والنبي وليس معه احد والنبي ومعه احد رجل ورجلان لنا يا نو نلال رواه الترمذي وابن ماجه والحاكم في مستدركه حديث قديس حسن حديث ثابت عن نبي الله صلى الله عليه وسلم قتل مذهب اهل السنه والجماعه في كرامات الاولياء كرامات الاولياء ان بتملكته يا اهل السنه والجماعه مذهب كرامات الاولياء ان بتملكته من يلالونه ومن اصول اهل السنه كاهل السنه اصولوچ ውስጥ እኮ መሰረታዊ የሚባሉ ነጥቦች አሉ ከነዛ ውስጥ አንዱ التصديق بكرامات الاولياء كرامات الاولياء አለ ብሎ ማመን وما يجري الله على ايديهم من خوارق العادات في انواع العلوم والمكاشفات وانواع القدره والتاثيرات وما يجري الله عز وجل የሚፈጽመውን على ايديهم በእጃቸው ላይ የሚፈጽመውን አላህ የሚያመጣውን ነገር አጅራ ማለት አፈሰሰ ማለት وما يجري الله على ايديهم الله በእጃቸው ላይ የሚያፈሰው ማለት አላህ عز وجل በእነሱ እጅ የሚያሳየንን እንዲተገበር ያደረገውን ነገር መቀበል ያስፈልጋል ከራማ ነው ብሎ መውሰድ ያስፈልጋል ከምን من خوارق العادات فلمن ጥሶ የወጡ في انواع العلوم والمكاشفات የዕልምና ሙካሸፋቶች አንደኛው ይሄ ነው ዕልምና ሙካሸፋቶች ሁለተኛው ደግሞ انواع القدره والتاثيرات ቁድራና ተአሲራት እነዚህ ሁለቱ አንድ ናቸው
علمنا مكاشفات ማለት علمنا መገለጦች ማለት ነው مكاشفات علم ያውቀ ነው መገለጥ ማወቅ ነው ሰውየው ለምሳሌ ከዚህ ርቀት ላይ ብዙ ኪሎ ሜትሮች ላይ ሆኖ እንደዚህ እየተሰራ ነው ብሎ ሰውየው ቢያወራ ይሄ ምንድን ነው ኩሽፍ አለው ተገለጸ እንዲህ አሉ من انواع العلوم والمكاشفات የቀት አይነቶች ይሆናል የመገለጥ አይነቶች ሊሆኑ ይችላል እነዚህ ማረጋገጥ ታዲያ እንመጣበታለን ሸርፍ ላይ በደንብ ሸርፈታል وانواع القدرة የችሎታና ወተእሲራት የተጽዕኖ ሁለተኛው ደግሞ ይሄ ነው እነዚህንም አይነቶች ማንን ነው ቁድራ ማለት ሰውየው ለምሳሌ አንድ ሰው እንደዚህ ይዞ ሁለት ቦታ ለምሳሌ እንደዚህ በበጣስ ይቻላል እንደዚህ ጭንቅላቱን ከእንትኑ ልክ እንደ ፕላስቲክ ራሱ ይበጠቃል ምናልባት ካርቶን ካልሆነ እንደዚህ አድርጎ አይችልም አይደል እንደዚህ ማድረግ ይሄ ቁድራ ወይ ደግሞ የሞተውን ተነስ ብሎ ማስነሳት ቁድራ ነው እነዚህ ነገሮች እንግዲህ ሆነዋል خضر ነብይ ናቸው ወይስ ወልይ ናቸው የሚል እዛ ኺላፍ አለ ወልይ ናቸው ካል ያ ነገር የሆነው በምንድን ነው ማለት በከራማ አይ ነብይ ናቸው ካል በሙዕጂዛ ነው አንገቱን እንዴት አድርገው እንቀላ እንዳደረጉት ቡኻሪ ላይ መጥቶ ከአናቱ መሐከል አንዱን ጠጋ ብለው አንገቱን ነቀሉት ተቀላዓፉኩን ከሰውነቱ ላይ ከልጁ ላይ ንቅል ነው ያደረጉት ይሄ እንግዲህ ቁድራ ኻሪቃ ወጣለ ችሎታ ነው እንደዚህ ያለ ማለት ወደ ግድግዳው ሄደው እንዴት ነው ያደረጉት فقال به هكذا في حديث قال እንዲህ ቀጥ አደረጉት ነው قال به ማለት فعل به እንዲህ ቀጥ አደረጉት ብለው ነው ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም የወደቀ አንድ ግድግዳ ብቻውን አንድ ሰው እንደዚህ ቀጥ ያደርጋል ምንም ያህል ግድግዳ ይሄ እንግዲህ من انواع القدرة والتأثيرات من له ይሄንን ሁሉ ማመን ያስፈልጋል ማለት ቁድራ ቀደም ያለ የሞተውን መቀስቀስ ይሄ ሲላ የሚባሉት ተሰለፎች ውስጥ አድርገዋል የእሳቸው መጓጓዣቸው ሞቶባቸው ከዛ በኋላ አስነስተው የሞተውን አስነስተው ከእንደገና ተቀምጠው ቤት ከመጡ በኋላ ከላይ ያለው ድብዳብ ነው ግላስ ነው እሱን አንሱና ግቡ አሏቸው ልጆቹ ለምን ተውሼ ነው የመጣው ذلك ልጆቹ አንስተው ዞር ሲሉ ወደቀ ሞት ከዛ ድረስ በረሃ ላይ ሲሞትባቸው አላህ እንግዲህ ለምነው ምን አደረጉ ማለት ነው አስነሱት የራሱ ነው ፈረስ ያን የሞተውን ተቀምጠው ከደገና እንግዲህ የሞታ ይመለስ ومن ورائهم برزخ الى يوم يبعثون አንዴ ከሞተ አበቃ ከፊት ምን አለ በርዘኽ አለ በርዘኽ ማለት የሚሰጥር ሳቲር አለ ያንን እንግዲህ አልፎ አላህ عز وجل እንደዚህ ያለ ቁጥራ ይሰጣቸው ለዛ ነው ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም ሼኹ الاسلام ابن تيميه رحمه الله አንድ ኪታብ አላቸው ስለ ከራማ የሚያወሩበት ያ ኪታብ ጥሩ አድርገው الشيخ صالح አሉ ሼኽ እሳቸው ሸርሐውታል ኪታቡን ብዙ እንግዲህ ለማስተዋወቅ ሞክሬያለሁ ብዙ በእኛ ሀገር አይታወቅም ኪታቡ الفرقان بين أولياء الرحمن وأولياء الشيطان بين أولياء الشيطان وأولياء الرحمن بشيطان وداجوتنا الرحمن وداجوت مهاكل مليا من كتاب ويم ليتي من كتاب صفوات እና እዛ ኪታብ ላይ በጣም አድርገው እነዚህ ነገሮችን አብራርተዋል በባለፈው ኮሮና ጊዜ ላይ አንድ 15 ይሁኑ 13 ይሁኑ ሪከርዶች አድርጌ በዚህ በከራማቱል አውሊያ ላይ ሙዕጂዛዎች ላይ ያደረኳቸው በጣም ጠቃሚ የሆኑ ሪከርዶች ነበሩ እነሱን ተጠቅመውታቸው በጣም ጥሩ በዚህ በከራማት ዙሪያ ላይ በጣም ጥሩ የሆኑ ገለጻዎች ናቸው ነበሩ አይደል
والمأثور عن سالف الأمم في سورة الكهف وغيرها والمأثور يتجنو يهون عن سالف الأمم كأمة كقدمت أمة يتجنو يهونوتن أهل السنة يقبل الله يعملوا لا مثالي في سورة الكهف يعلون وغيرها كذا وجميع في سورة الكهف من المعنى የወጣቶቹ ታሪክ ነው ወጣቶቹ ነብይ ናቸው 300 ዓመት ተኝተው የሚነሱ 300 ዓመት መተኛት ቀላል ነው ትሞታለህ በረሃብ አንተ ራስህ ስለተኛ ባይሰማ ትሞታለህ ግን ለምን ያንን የሚመግበው እንትን ይያታል ያንን ሰውነትህን የሚመግበው ምግብ እኮ አልገባለትም አይደል ስለዚህ ትሞታለህ አላህ عز وجل ሰውነታቸው እኮ እንዳይበሰብስ አንድ ሰው በከባድ ህመም እንኳን ታሞ የተኙ ሰዎችን ተመልከቱ ጀርባቸው ይታላል አላህ عز وجل ይሄ እንዳይሆን ምን አድርጓቸው ወንቀልቡሁም ذات اليوم الشمال እናገላብጣቸው ነበር ብሏል እነዚህን ሰዎች ስለዚህ ይሄ ትልቅ ከራማ ነው የሱረት الكهف ያለው እነሱን ነው በዋናነት ማለት ነው ሌሎችም እንደዚሁ ተጠቅሷል وغيرها በሌላም ቦታዎች እንደዚሁ وغيرها ሲል የመርየም ቅሳ የመርየም እሷ ነብይ አይደለችም እሷ እሸት በልታለች አይደል እሸት በሌለበት ትልቅ ግንድን የተምር ግንድ እንኳን አይደለም አንድ ሴት እንደዚህ ልታነቃነቀው ማንንም ቢሰረስር አይነቀም የተምር ግንድ በጣም ተካራል እንኳን ሴት እንደዚህ አወዛውዛው ሊያራግፍ ይቀርና ማለት ግን አላህ عز وجل ምንድነው የሚላል وهزي اليك بجذع النخلة ምንድነው የሚለው ይነገራል تساقط አይደል تساقط عليك تساقط عليك ባንቺ ላይ ጠብ ይላል تساقط عليك ባንቺ ላይ ታንጠባጥብልሻለች ብሎ አላህ عز وجل ሰመር እንደሚወርድላት ከዛ ላይ ተናግሯል ይሄም እንደዚሁ ተአምር ነው ይሄ ከሌሎቹ ላይም እንደዚሁ ተከስቷል አንድ ሰሃቢ አስረውት ታስሮ ይበላ ነበር ምግብ መስሎት ይበላ ነበር وفي قصة مريم እንደዚሁ ምግብ እንዳለ ተናግሯል في سورة آل عمران كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم وأن لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب إيه ምግብ ይበሉ አሉ ይሄ ሁሉ ከራማቱ አውሊያ ነው غيرها ሲል ከሱረቱል ካፍ ውጭም ያሉ ላይ ተጠቅሶ አሉ ነው ኢማም ነው ተብሏል ከሳለ ስለሳቸው ሲወራ وعن صدر هذه الأمة من الصحابة والتابعين تجينتوا العلماء እጃቸውን ይበራ የነበረ ኪታብ ሲተፉ ማለት ሌላም እንደዚሁ ያው ስለ ከራማ ያለን ነገር በጣም በደንብ እንትን ያለ መሆን አለበት በደንብ ልንረዳው ይገባል ከራማ የሌለው አሁን ሱፊዮቹ ጋር እንዴት ነው የሆነ ሰው በቃ ከራማ ካለው ከራማ ከሌለው ሰው አብልጦ ነው የሚያዩት ያንን ሳካብዙት እኮ ከራማ አለው ብለው ይፈሩታል ወላ አይደል ግን አይደለም እንደዛ አይደለም ታሰብ የነበረበት ከራማ የሌለው ሆኖ ከራማ አለው ከሚባለው ከአላህ ዘንድ ሙቀረብ የሆነ ሰው አለ ከራማ በመኖር ባለመኖር አይደለም ጉዳዩ እና አክረመኩም عندالله አጥቃኩም ስለዚህ اذا فضله الله بالتقوى والتقوى افضل الكرامات نعم وعن صدر هذه الأمة كذيت ما مجمريام لا يكنبروت እንደዚሁ صدر هذه الأمة ማለት أول هذه الأمة من الصحابة والتابعين وسائر فرق الأمة كأمة فرقوች كأمة ቡድኖች ከሁሉም ከታቢዒዎቹም ከሷሐቦቹም እንደዚሁ ከዋይሎቹም ተገኝቷል ከራማ ያንን እንግዲህ እናጠብቃለን وهي ከራማ የምትባለው ነገር موجودة فيها إلى يوم القيامة فيها ملك في الأمة إلى يوم القيامة الله هنا مقبل يحصل عندك زي سلا كرامات الأولياء خطبت خطبة عند صوفيا بيقفتوا من العالم صاري له خطبة أذكر صاري تفتوا من عبادات
كرامات الأولياء من جنس الخطم كله يارين خطبة يتخطبها بالجلال እና በትክክል እኔ ተረዳኝም አይመስለኝም ሲጀመር كرامات الأولياء ያነሳው ራሱ እዛም ጋር ያለውን ስህተትም ሁሉ ለመበየን ነው بعض الناس عندهم إشكال لا الشرح زور كرامة الأولياء إنيا لأن الصورة دبتار لم برقتنا يام يستوى لبتان مالت يعني من تحسب على هنجي راس منور موك كذا عالفو سلسل موراتم أسفلاجي ديني جي قد يسمعونه نعم وقوله ومن أصول أهل السنة أي من أصول عقيدتهم عقيدتهم مثل صوتوس التصديق بكرامات الأولياء الكرامات جمع كرامة وهي ما يجري الله على أيديهم من خوارق العادات كرامة ما مدى من قلته ما يجري الله على أيدي الأولياء على أيديهم سي ضميرهم أولياء على أيدي الأولياء من خوارق العادات كلام دون تصوكا وطونا كرامة مالت أمر خارق للعادة أي بمألوف الآدميين لا آدم لجوج مألوف تلمدو لأن التلمدو أتشو جوت أبتشو نقر من يبالال كرامة أولياء مالك جمع ولي ولي جمع وهو المؤمن المتقي ولي مالك مؤمن الله انفري بانديرا يلو ولي بانديرا يلو كما قال تعالى ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون فلذي እያንዳንዱ ሙእሚን ምንድነው ማለት ነው ወልይ ነው ባይሆን ወልይነቱ እንደ ኢማኑ ደረጃ ይጨምራል ይቀንሳል ማለት ነው ሙእሚንና ተቀያላል ተቋው በጨመረ ቁጥር ሰውየው ኢማኑ በጨመረ ቁጥር ወልይነቱ እየጨመረ ይሄዳል ባነሰ ቁጥር ደግሞ እያነሰ ይሄዳል ይሄው ነው በቃ ሱሜ ወልይ እንጂ ወልይ የሚባል ሌላ መዋቅር የለም ይሄ ዲን አልኢስላም ወይም ደግሞ ሌላ ኮሚቴ የለም ወልይ የሚባል ያ ወሊያዎች ዱዓ አስደራጊ ማለት እሱ ሲመጣ በርገግ የሚሉት ሰዎች እንደዚህ የሚባል ቡድን የለም አንዳንድ ሰዎች እንደዚህ ነው ራሳቸውን ያደረጉታል እነሱ አስነጣፊ ናቸው ሌላው አንጣፊ እነሱ አድሮስ አስለኳሽ ናቸው ሌላው ለኳሽ ነው እንደዚህ ማለት ይሄ ሙሲባ ነው ይሄ ራሱ እንደዚህ ያለ ህብረተሰብ መፈጠሩ ራሱ ثم ولي استقاقا من الولاء كولاء يتوسد ولي የሚለው ولاء ምንድነው وهو المحبة والقرب وهو المحبة والقرب مقرب والقرب ويلون لا قرب نالو يا جماعة فولي الله يا الله ولي من والى الله عز وجل يتوجه بموافقته في محبوباته الله عز وجل محبوبات وتشلي بمقدم الله يودون ነገር በመስራት ማለት ነው የዘይነቱ ወልይ ይባላል والتقرب اليه بمرضاته الله عز وجل مرضات እንደዚሁ አላህን የሚወደውን ነገር እየሰራ ወደ አላህ የተቃረበ ነው ወልይ የሚባለው وكرامات الاولياء يا اولياء كرامه حق ونثنو الله وقد دل عليها الكتاب والسنه والاثار المتواتره عن الصحابه والتابعين قران لي مثال حديث لي مثال اثار المتواتره تدغاغمو يمطو متواتر يهونو زغباዎች አሉ عن الصحابه والتابعين كصحابوችና كتابعዎች والناس سوت في كرامات الاولياء كرامات الاولياء بتملكته الى ثلاثه اصناف ሶስት አይነት ናቸው الصف الاول የመጀመሪያው من ينفيها من المبتدعه كرامات الاولياء የሚባል ነገር ጭራሽ የለም የሚል ቡድን አለ كالمعتزله والجهميه وبعض الاشاعره ሶስት ቡድን ተገሰነ وشبهتهم الذي شبهاتهم ምንድነው ان الخوارق لو جاز ظهورها على ايدي الاولياء باولياዎቹ እጅ خارق ነገር ታየ ማለትም التبس النبي بغيره ነብይና ሌላው መለየት አይቻልም ይደባለቃል ይላሉ إذ الفرق بين النبي وغيره هو المعجزة التي هي خرق العادة نبينا ሌላውን የምንለየው በሙዕጂዛ ነው ሙዕጂዛም خرق العادة ነው ተተለምዶ ወጣ ያለ ነገር ነው አይደል ሙዕጂዛ ስለዚህ ይደባለቃል ለሌላው ምን አለ ብለን ካል ከራማ አለ ብለን ካል ስለዚህ ከራማ የለም ብለው ይላል ቅድም ያሳለፍናቸው ቡድኖች ይሄ
እነዚህ የሚሉትን እንደ አንድ ቡድን እንውሰዳቸው የከራማት الأولياء በተመለከተ ሁለተኛው ቡድን من يغلو في إثبات الكرامة من أصحاب الطرق الصوفية كطرق الصوفية سوت وسط إثبات ممارق وسلم يالك النزلات والقبوريين فكبر أملاكيوتهم الذين يدجلون على الناس يوشوهم سوالي ويأتون بخوارق شيطانية شيطانا يهون خوارق وجن يميفتسموا يهون كدخول النار أساسي يقبول لسوت مياسايو كرامة نيدا أساسي يقبال لها أساسي يقبول وضرب أنفسهم بالسلاح راساتهم بمسارة بمنتات مياسايو يجيبوا تسالوا حتى في يوتيوب وإمساك الثعابين جمع ثعبان يا نزل زندوتشن بما يزم من دزو وغير ذلك ليلا من دزو مما يدعونه الناس موجودات لأصحاب القبور من التصرفات التي يسمونها كرامات يالو يميلواتشو እንቅስቃሴዎች አሏቸው እነዚህ ሁሉ እንደ አንድ አይተናቸው እነዚህ ደግሞ አصنف الغالي እንላለን በከራማት الأولياء ላይ ወሰን ያለፈ ቡድን ደግሞ አለ የሚያዩን ጥቆላ ሁሉ ምን የሚያደርግ ከራማ ነው የሚለው በቃ ጥቆላ ሁሉ ከራማ ይላል ከራማ አላቸው እሳቸው ይላል አንድ ጠንቋይ الذي لا يصلي جمعة ولا جماعة ولا يحضر أي درس ولا أي علم እንደዚህ ያለውን ምንም አይነት ليس عليه أثر من آثار الدين የዘህለቱን ወልይ ነው ብለው ሲያመልኩ ሲያካብዱ ሲሰግዱለት ማለት ሁለተኛ ቡድን ቅድም ያልኳቸው እነዚህ ናቸው አድሩስ አጫሶች الصنف الثالث ሶስተኛው ቡድን ደግሞ الذين ذكرهم الشيخ هنا አብዛኛው የኛ ሀገር ሰው ሁለተኛው ቡድን ነው የለም ብሎ የሚል ሳይሆን እኛ ጋር በአብዛኛው የምታየው ምንድነው በቃ የሆነች አዲስ ነገር በእጁ ያመጣን በአጠቃላይ ምን ማለት ከራማ ነው ብሎ ማለት ጠንቋዩን ሁሉ ወለይ እያለ ማካበል ይሄ እኛ ሀገር በተለይ ባልተማረው ማህበረሰብ ላይ ነው الصنف الثالث ሶስተኛው ቡድን الذين ذكرهم الشيخ هنا شيخ زي يتقصواቸው ናቸው وهم اهل السنه والجماعه اهل السنه ናቸው اهل الحق ናቸው ትክክለኛው እነዚህ ያሉበት አቋም ነው እነዚህ ምንድነው የሚያደርጉት فيؤمنون بكرامات الاولياء ويثبتونها على مقتضى ما جاء في الكتاب والسنه በቁርአንና በሐዲስ በመጣ መሰረት ያጸድቃሉ በአውሊያ በከራመት الاولياء ያምናሉ አለ ብለው ይላሉ على مقتضى ما جاء في الكتاب والسنة بالقرآن بحديث ومتعبس مسرة دمو يثبتونها ويردون يملسالو على من نفاها نفي الرجون بحجة منع الاشتباه بين النبي وغيره نبينا لو يمسسل بلو بمالت بحجة منع الاشتباه اشتباه እንዳይኖር በየነውኮ ብሎ ያለው ላይ የዘይነቱ ላይ ነፍይ የሚያደርገው ላይ ረድ ያደርጋሉ بمعنى ይቃወማሉ ስህተት መሆኑን ይገልጻሉ بأن هناك فوارق عظيمة بين الأنبياء وغيرهم غير خوارق العادات من بلونا መልስ የሚሰጡት ከخوارق العادات ውጭ እኮ አንቢያዎችና ሌሎችን የሚለዩ ብዙ ነገሮች አሉ ወህይ ያለ አይደለም ነብዩ ይوحى ኢለይ ሌላው خوارق العادات ይዞ ቢመጣ ወህይ ከሌለው ተቆም እንዴ ስለዚህ ብዙ የሚለያቸው ፈርቆች አሉ وأن الولي لا يدعي النبوة በመተከለኛ ወሊ ነብይ ነኝ እያለ አይሞግትም ولو ادعاها ولي ሆኖ ነብይነትን የሚሞግት ካለ ለخرج عن الولايه ከወልይነቱ ተሰናበት አይደለም እንዴ ያላህ ወዳጅ ነው እንዳሁን وصار مدعيا ራሱ ሙድዒ ነው የሚሆነው ወልይነቱን ራሱ ሞጋሽ ነው የሚሆነው ከዛበን ቀጣፊ ነው የሚሆነው ለወልይነት ومن سنة الله يا الله ደግሞ መንገድ ነው በዚህ ምድር ላይ أن يفضح الكاذبة ቀጣፊ ما وردوا كما حصل لمسيلمة الكذاب مسيلمة الكذاب እንዳደረገው وغيره ሌሎችም
ويردون رد يدرقالو أهل السنة على من غلا في إثباتها إثبات أدرقو وسلب اللفولي فادعاها كراما ولينة ادعاء لا يدرق لا إنكار يدرقالو ادعاء يدرقالو يموقت الله لما للمشعوذين لعاصمة النوتشو والدجالين لدجالوتشو لوشتنيوتشو لأنذي كله النص يا الله ولجنا سيالا يميلوا لهم إنكار يدجالوا أهل السنة بأن هؤلاء ليسوا من بلون وردم يرقوا أهل السنة بأن هؤلاء أنت مثلاتهم النذي ليسوا أولياء الله يا الله وليوش عيدلهم بلو رد يرقال ما لنا أهل السنة وإنما هم أولياء للشيطان يا الله سلام الشيطان وداجشنا يسجدوا لي يلا ها شركية الرجال يلا وما يجري عليهم الناس لم يكسسوا نجر إما كذب وتدجيل ويوشتنا تدجيل مالت وشت يوم مساسل أو فتنة لهم ولغيرهم وإذا ما لنسهم لدلوا فتنان واستدراج مالي أو فتنان والله أعلم ولشيخ الإسلام ابن تيمية في هذا الموضوع كتاب دليل اسمه الفرقان بين أولياء الرحمن وأولياء الشيطان شيخ يوم تناقروا زي شيخ الإسلام ابن تيمية تروا كتاب الله بزي رئيس لاي الفرقان بين أولياء الرحمن وأولياء الشيطان تقول يبقى على عليك بلا እንደ አንዳንዴ እንደ ምርኩዝ ነው የሚሰጠው ይሄ ከራማ እንደወጥ አንድ ሰው ምርኩዝ ያስፈልጋል አይደል እንደዛ እንደውም የድክመት መገለጫ ሊሆን ይችላል እንጂ የጥንካሬ መገለጫ አድርጎ መውሰድ ተገቢ አይደለም ያንንም ደግሞ ስናይበት ሰው ለድክመቱ ነው የተሰጠው ብለን ደግሞ አንበል አላህ ለሚያቀውና ለደካማ የሳደለ ብሎ ግን እንደንተ መወሰድ አብዛኛው እየተወሰደ ያለው ከአንድ ከራማ ያለው አንድ ሰው ቢኖርና እጁ ቢበራ ምናምን አሁን ሐበሻ ምንድነው እጥቃድ የሚያደርገው ዘመደተት ነው ምንድነው የሚያደርገው አራሽን ትጥለው ይገኛል በጣም ያካብዱታል በቃ فوق الصحابه ያደርጉታል فوق كل ذي علم ካለው ሰው ሁሉ ስንት የአላህን አህካም ከሚያስተምረው ሰው ሁሉ በላይ ነው የሚያደርገው فوق المفسرين والفقهاء አድርገው ይጠይቁታል ፈትዋ ሁሉ ዝም ብሎ ሳይማር ፈትዋ ሁሉ ጭራሽ ያጣሉታል ወልየተቱ ያስለጥቁታል ሰውየው በደህና እንግዲህ በአንዳንድ ሷሊህ ደግሞ የተወሰነ አላህ ተቀብሎትም ወዶለትም ሊሆን ይችላል አሁን ይፈትኑታል ይወጡና እንዲህ ሲሉት ነፍስያ ደግሞ ከባድ ነው አላውቅም ማለት እሱና ሶላቱ ሰላም እያለ እንግዲህ ያለው ፈትዋ كما يحصل لبعضهم عندما تعثر في أنواع العلوم والمكاشفات وأنواع القدرة وتأثيراته إشارة إلى أن الكرامة منها ما يكون من باب العلم والكشف نقدرات شو تقومالو بأن بكل من باب العلم والكشف من لمتى مثله كرامة بأن يسمع العبد ما لا يسمعه غيره للو ما يسمعه اللي سمع مثلا أو يرى ما لا يراه غيره للو ما يولي إيه يقظة بنقعة لنا أو منانا وين بتنيابت بينه أو يعلم ما لا يعلمه غيره وين لو ما قول ليوك ومنها ما هو من باب القدرة والتأثير ولا تنيورمه من باب القدرة والتأثيرنا مثال النوع الأول لما جمعوا كما وقب كل لالو وين سو ما يسمون كما سمت بكل لالو قول عمر يا سارية الجبل أنت سارية وديت بلوال يا سارية الجبل يا زيد يا سارية الجبل مالك وده سرارة بلا على عمر فطوية بصيتشو مدينة ليكون وهو بالمدينة وسارية دم يثنى ينبرا في المشرق مشرق لا ينبرا جهات لي سو ليلا علم يالو ليلا هاجر نا صيتشو الله انبدي أصيته خطوة يخطو زمن هذا
ወደ ተራራው ብለው ጮሁ ማለት እና ሰው እዛ እሳቸው ጋር ኹጥባ የሚያዳምጥ ምንድነው የሚሉት እያለ ነው እንግዲህ እሳቸው ያዩትን አላየ እሳቸው እየሰሙ ያሉትን አልሰሙ ይሄ ነው ይሄ ለዑመር አላህ ከሽፍ ያደረገው ነገር ነው إن كان القصة صحابي يعني القصة في سنده شيء من الضعف هذا الظاهر ነው በመናምን ሊሆን ይችላል ቀደም አንሳለ وإخبار أبي بكر መናገራቸው بأن ببطن زوجته أنثى የባለቤታቸውን ሆዳዩን ሴት ነው ያረከሰው ይሄ እንግዲህ በጊዜው መመርመሪያ የለም አይቻልም እሳቸው ደግሞ ዘራዋቂ አልነበሩ እንደዚህ ዘራዋቂ የሆኑ ሰዎች አሉ በነገራችን ላይ አቀማመጡን አይተው ምናምን እንደዚህ የሚናገሩ አሉ እንደዛም አልነበሩ ያንን ሳይሆኑ መናገራቸው ይሄን ምን الكرامه ሌላ ويخبر عمر بمن يخرج من ولده فيكون عادلا ከሳቸው ከዘርያቸው ወጥቶ ዓዲልም ይሆን እንደሚመጣ ተናግረዋል እና ሆኗል ዑመር ኢብኑ አብዱል አዚዝ ራሳቸውን ቁጭ አሉ ያ ዑመር ኢብኑ ኸጣብ ልጃቸው ልጅ ነው የሚታወቀው وقصة صاحب موسى يا موسى صاحب قصة خضر وعلمه بحال الغلام ينجري جعلنا الخضر قدم بجد من كان الرجل ولي كان أما نبي كان معجزة ومثال النوع الثاني يقول التنيو دمو የመጀመሪያ የቆጣጠረን ለማን ነው ምሳሌ ከዕልምና ከከሽፍ በኩል ይሄኛው ደግሞ ከቁድራና ከተأثير በኩል تأثير قدرة قصة الذي علم من الكتاب ككتاب ያወቀው ሰውዬ ቅሳ ነው وقال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك بقولوا على نعم السنة فلك سليمان كالصالح عفريت من الجن عنده منالاته كجنيوش قبل أن تقوم من مقامك كذلك أنت تعلمه بس كملت الناس ساتشو لصلاة من الناس كجلسات شوال ظهورك من الناس በፍርድ ከተቀመጡበት ሱለይማን አንተ ከመቀመጫ እስከምትነሳ ድረስ ደርሼ ይዞ የብልቂሳን ዙፋኑ ይዞ መጣለው አላቸው ግን እንግዲህ ለሁም ቁድራ ያለው ትልቅ አርሽ عظيم እኮ ወላሃ አርሹን عظيم አይደለም ወላሃ አርሹን عظيم ትልቅ የሆነ ዙፋን በቀላል የሚሄድ ነገር እኮ ግን ይዞ መጣለው አለ እንግዲህ አላህ አጣሁም ቁድራ ለጅኖች يسون አይደለም ያወራን ያለነው እሱ እንደዛ ሲል وقال الذي عنده علم من الكتاب ككتاب እውቀት ያለው የአላህን اسماء الله الذي اذا دعي به اجاب واذا سئل به اعطى የሚባሉትን ትላልቅ ስሞች የሚያውቅ የነበረ ሰው አለ ይሄ رجل ليس من الجن انما هو من الانس ولي من أولياء الله إذا نبر من الله شو سليمان أنا آتيك به قبل أن يرتد إليك أرفك عينيت وإذا ما دعيته ملست كم تارك مالتهم وإن دون بزيش وكثرة مالتنا أمت الله الله عينين اسكمت ملس درس نميلو أن يرتد إليك طرفك مالتي يعني يقولوا بزام بزيم لمفسر من خلال زام أبي ألسه يرتد إليك طرفك وإذا عيته وقع كم عينين اسكمت ملس ያለው ወይም ደግሞ እንደዚህው ማለት ነው ብቻ አይነን እስከምትመለስ አመጣዋለሁ ብሏል አመጣ ቁድራ አይደለም እንዴ አርሽ عظيم በሰው በአንድ ሰው መመጣት እንደገና ደግሞ ርቀውት ያንን ሁሉ ርቀት አመጣ እንግዲህ ይሄ አለ ማለት قصة الذي علم من الكتاب وإتيانه قصة الذي علم من الكتاب و قصة إتيانه وإتيانه بعرش بلقيسان
زوفان يزو منطاته إلى سليمان عليه السلام وقصة أهل الكهف يكاف سوت قصة أسلفنا هذا لا وقصة مريم يا مريم قصة أسلفنا وقصة خالد بن الوليد يا خالد بن الوليد قصة لما شرب السم مرزلة التاكيد هي جاء عنده أحد من الكفار وقال له إني مسلم إذا شربت السم مرزك الطالب ما سلمان له سلمان تلقي ما برضو لا تصدق عليه وهذا له أما لغيره فليتحرز رأس بيقل ولم يحصل له منه ضرر تصم بس من الجداد ما لا جميع وقلنا نواصل ما نواصل علم من الكتاب علم من الكتاب قال الذي عنده علم من الكتاب وهو عاصة ابن برخيا ابن خاله سليمان وكان وزيره وكاتبه ومؤدبه في حال صغره وكان رجلا صديقا يقرأ الكتب الإلهية ويعلم الاسم الأعظم الذي إذا دعي الله به أجاب وقد خلقه الله لنصرة سليمان ونفاذ أمره فالمراد بالكتاب جنس الكتب المنزلة على موسى وإبراهيم وغيرهما بموسى وإبراهيم لا يتوردوا من صحافة سلامالتنا أو اللوح المحفوظ وهم دمو بالكتاب من يتفلقوا لوح المحفوظ له وأسراره المكنونة أنه يتفلق بالأوساته كولته عنده من خلال بلو ترقم عنه درسنا وقوله هو المأثور عن سالف الأمم في سورة الكهف وغيرها وعن صدر هذه الأمة من الصحابة والتابعين وسائر فرق الأمة يشير بذلك إلى الكرامات التي وقعت وذكرت في القرآن الكريم وغيره من النقول الصحيحة صحيح كهون نقولات يثبتوا يهونتن بقرآن يمتوا يهونتن ناو يتفلقوا ماله السنة إشارة يجادر يشيروا بذلك إلى الكرامات التي وقعت وذكرت في القرآن الكريم عندنا النادم وغيره من النقول الصحيحة ومما ذكره الله في القرآن الكريم عن سالف الأمم كذب بتكنبروا كالفوا أمة الله عز وجل كتكسات وسط ما ذكره الله عن حمل مريم بلا زوج يا لزوج مرجزوا مريم ما بزوجكم ها وما ذكر يتكسون في سورة الكهف من قصة أصحاب الكهف وقصة صاحب موسى وقصة ذي القرنين نزول وكالمأثور أي المنقول بالسند الصحيح تذكرن يهونو يمتمال المأثور يتذكر بجاتها عن صدر هذه الأمة أي أولها من الصحابة والتابعين كرؤية عمر لجيش سارية يساري عن سراج ما يتحدث وهو على منبر المدينة وجيش سارية بنهاوند بالمشرق نهاوند لي هنا مشرق وندائه له السن مدرسة يا سارية الجبلية فسمعه سارية سمته وانتفع بهذا التوجيه بذي سمريت تتكم وسلم من كيد العدو كتلات سيرام ترفع قوله وهي موجودة فيها إلى يوم القيامة أي لا تزال الكرامات موجودة في هذه الأمة إلى يوم القيامة ما وجدت فيهم الولاية بشروطها ولاية سكالدرس ولاية كتلارات ولاية
መስፈርቱን ጠብቆ እስከተገኘ ድረስ ከራማም ይኖራል ማለት ነው። ወልይ ነው ግድ የለም ማውራቱ ግድ የለም እንዳይፈተለበት እንጂ ደግሞ በለፈለፉ ላፊጠፉ ተብሎ ማጣትም አለ እንደማን ነብይነት አይደለም ወዮ ያችን ነገር ተሰጥቶ አላህ ሊያስቀው ይችላል ያችን እንግዲህ አላህ የሰጠውን ነገር መንከባከብ አቂባውን መፍራት ያስፈልጋል አላህ ስለ አንድ ሰው አንስቷል ቁርአን ውስጥ وكان الرجل من أصحاب الخير في زمن نبي الله موسى يا سو دعاء አድርግልኝ እንደዚህ ይባል ነበር አሃላ መጡና ኩፋሮቹ ادعوا على موسى بلاغ فافتتنا فدعا على نبي الله موسى ጭራሽ والله نبي ላይ فأخرج الله لسانه الله من ይላል እዛ ስለሱ በልዓም ይባላል በልዓም ብለው ተክሳሉ በስሮቹ የሱን ስም الله ስሙን ሳይጠቅስ በወስፍ ብቻ ነው فمثله كمثل الكلب إن تحمل عليه يلحث أو تتركه يلحث أنت تميل يوم الجمرة يوم الجمرة من ذلك مش ለማንኛውም ይሄ ነው መሐል ሻሂዱን እንግዲህ አንስቻለሁ እዛው ላይ ታልፋላችሁ ሰዓት ደርሷል ዝጉት